انشاءاللہ وی بدزل بیا هم ایمینی کنا مشر بوی کنا دگران کراکا عائشہ صاحب دمی یقین تبائی گٹے کنا مشر بوی کنا دگران کراکا انشاءاللہ وی بدزل بیا هم ایمینی کنا مشر بوی کنا دگران کراکا عائشہ صاحب دمی یقین تبائی گٹے کنا مشر بوی کنا دگران کراکا ستا مشیری ستا بخدری زمونگ منل خرواخ ستا بخدری ستا مشیری زمونگ منل خرواخ دا خریو کو مشکل تا ورمخ کے دے کنا مشر بوی کنا دگران کراکا عائشہ صاحب دمی یقین تبائی گٹے کنا مشر بوی کنا دگران کراکا انشاءاللہ وی بدزل بیا هم ایمینی کنا مشر بوی کنا دگران کراکا عائشہ صاحب دمی یقین تبائی گٹے کنا مشر بوی کنا دگران کراکا دا حق دا پاروی میدان تراوتل مدام دا حق دا پاروی میدان تراوتل مدام شبدالعزیز مجھے خزوان خوبا منے کنا مشر بوی کنا دگران کراکا عائشہ صاحب دمی یقین تبائی گٹے کنا مشر بوی کنا دگران کراکا انشاءاللہ وی بدزل بیا هم ایمینی کنا مشر بوی کنا دگران کراکا عائشہ صاحب دمی یقین تبائی گٹے کنا مشر بوی کنا دگران کراکا زمون کرکتا داسی نرغوندی لیڈر پکار دے زمون کرکتا داسی نرغوندی لیڈر پکار دے تیے قبیل دا معاشرے دا پختنے کنا مشر بوی کنا دگران کراکا عائشہ صاحب دمی یقین تبائی گٹے کنا مشر بوی کنا دگران کراکا انشاءاللہ وی بدزل بیا هم ایمینی کنا مشر بوی کنا دگران کراکا عائشہ صاحب دمی یقین تبائی گٹے کنا مشر بوی کنا دگران کراکا دی مولانا نا بغیر مشر بس دی نا غڑما دی مولانا نا بغیر مشر بس دی نا غڑما دی مولانا سراوی مستی مونگ جذبے کنا مشر بوی کنا دگران کراکا عائشہ صاحب دمی یقین تبائی گٹے کنا مشر بوی کنا دگران کراکا انشاءاللہ وی بدزل بیا هم ایمینی کنا مشر بوی کنا دگران کراکا عائشہ صاحب دمی یقین تبائی گٹے کنا مشر بوی کنا دگران کراکا دا خو سپورٹ مونگا تا تخپل زڑگئی درکو دا خو سپورٹ مونگا تا تخپل زڑگئی درکو نندیستا یم سیف الرحمن پتارنے کنا مشر بوی کنا دگران کراکا عائشہ صاحب دمی یقین تبائی گٹے کنا مشر بوی کنا دگران کراکا انشاءاللہ وی بدزل بیا هم ایمینی کنا
مشر بوي کنا د ګران کراکا عائشہ صاحب د می یقین تبای ګټه کنا مشر بوي کنا د ګران کراکا دا خپل نظم د مولانا شاه عبدالعزیز مجاهد صاحب ته ډالۍ اواز او کلام سیف الرحمن غری خیل فرمایش کړی دی او زیر بنگی هیل والسلام